الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الميديا رمضان غور دي رمضان سب مستاب تبدرا مانگا اس چو تبدیر بہر زمان خان جلی او کاروائی کلی را غٹا تعداد سر جلی ہے اسلحہ نی ولی شوی را شور دن جلی جناب ڈی پی او سے تجلی اتنا و جلدت تکی بپاٹا سطح بندی جلی اسلحہ جلی اس مگر کی گی بات او دا بچلی جلبے ترازی آہ ٹاک جلی اس چو سے اگید ورکر اور اگر جلی پاگے بانی تک دو شروع نن جلی دشپے اگری بند نکولا لما نمک جلی بہر زمان خان ویو پوائنٹ بندی سے کوسے پبر پوائنٹ اور اگر جلی سر پھول بطوی پاگے سر جلی دا موٹر سکل را گئے چھ پاگے بانی جلی تلاوت پر در خان دے جلوے چھ اگر داسل جلی روڑا او هغه جدي بهر زمان خان کې دلته گرفتار کې شي به دې ودرو شي په دې کې پینځه کلا شنګو پیلي یو په جره 300 پور کو پک دے یو په کې ریپیټ دی دي درې په کې پستولې دي سرور په کې جره دا کته جره دا چریدار ټوپک کې بندو کې تقریبا ولس په کې دا میګزینونه دي مختلف قسم او 1224 کارتوس دی مختلف قسم بور کی دا 1224 کارتوس یو موٹر سیکل پدی کی ریکور دا بورو کی جری دا تڑلی کو موٹر سیکل باندې او دے راڑو داس دا ار سڑی وی ار چرس او پیپو ایس دا ہم کرے لگا خطرناک شی دے بدرنگ شی دے خلا کی تباہ برباد کو خدا دا دے کیا راڑو دا مسلمانم کرے لگا جب بدی کی جرا سورہ کا دوار کی دیپ کی پورا پورا سرا دا گولے بم دے چا خلاف استعمالی دی دا ٹوپک بم دے چا خلاف استعمالی دا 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 ذہن دی دا دا عمر تو گورا دا دا ریکار تو گورا کہ دا دا معاشرے ناصر دے دا زوائی دا مہربانی ہوں کہتا اس دا خبر کم چھ چھت ہم دا سے ہو جرم بھی نہیں سکے چھ اکثر خلق بھی جرم زیاد شو یرا امن نشتن امن بغیر ستان زنی شب قائم مولی بودس خود دا شپن اللہ گواری پدی دوران کی جدہ دشتگر دے دی وقت تو گورا دے لہر تو گورا پدی کم کری دا موش پاور نشتا دا نشتا کی رخ پر سرم بود دلی کے غیر دی ٹوٹ بودی شوالا ہو سور بود دا شپی جن بیل جا پدی علاقہ سوک پا دیری دا شپی ری سوک پا دا نارش او دا ان تکری اللہ تعالی دل دا کامیدو ورکلی را مطلب بیداری کی تاسو کی بودس چور ہمان ڈاوی دی تاسو ازر مدر کے جیرے رکا مدد کوئے دے انشاءاللہ پا دے علاقہ کی امن فیدہ ہے اور دا سے خلق کو نکرکا پکار دا کہ دا کم خلق کی دے اگر منشیاتو کار گئی کار اصلی کار گئی دا بڑا چا خلاف دا کی آئے انہوں دا مقبر کار نیشتا بڑا سا کاروبار دا دے مسلمان کا کار نیشتا کی دے اگر کی چا چا تا تیل مار گا چا تا ناٹھائی وا کی زلنا چا تا دا دے کی دا کاروباری کا مرکز دے چا تا پکے زان لوگواری یا بان لزان لپکے جرے لگا نور سے سبزی خوبت نا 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 جو تو تو ذہن داری کی تو نگٹی ہو ذہن دے کہ دے باس نہ روڑی پدی بانے بدا با خرسی دلہ سور پوشی و پشن خرسی و یو بڑھ پی خلق بولی دل تک کھا دے دا آیات ساتا چی شوک دا کار کی دا غم چی شوک پدی کی جرے سور جرے کا دوارا دی دنی بکی پورا پورا دائی کی سرا چی سور پوری پدی خدای مکہ بیا مکہ پدی کی سور ملی دنی بکی پورا پورا سرا نزد آوے مجرہ ندے پکار دا کاروبار اللہ گواری اللہ چکپن بچی تا گرے لگا دتا تے بیغنہ کلوڑے گرا سکتا کلوڑے کلوڑے اشنے خرزی دام نہیں پکار دا معشوب ذہن بند نہیں تا چی کلوڑے اوڑے کور تا ٹوپا کا تماجا قدرتی کار دی کلو کی نریسا ورک آب آگا سرلا بھی کیو دا ذہن باہ طرف تمائن کی دا وہ پکاٹا سا دے دا کلوڑے کار رو دے پکار بچو لے کلم پکار دے بچو لے نور سا کلے گفت پکار دے بند سا پکار دی مگوالا اس نے روڑو اور دے والا پکاٹا سا تروڑی اور بدی علاقہ کی راک وری کی خالق پیوم بن خط دے اور درزار دے بل نوبازی حمدی دار اتا مسلمان وقت ہوئی کی بیغا مچا تکارتوس نم بیغا مچا راز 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 بیغ